لاٹھی گولی کی سرکار، لاٹھی گولی کی سرکار، دہشت گردوں کی سرکار۔ اچھا، مرچی شما کہ احتجاج کنگا، شما مطالبہ چی آں؟ وزیر داخلہ بھی شما کرا اتکا، آ گوشگا کہ شما فیملی پولیس ءِ کاروائی ءَ چہ شما ایکشن ءَ چہ شما مطمئن ہے، شما اے بارے چی گوشے؟ ما ہمے وڑ گوشیں کہ مئے قاتلاں بس سزا برسی۔ انو مردم کہتے ہیں، وزیر داخلہ کہتے ہیں، آئی باز باز شکریہ، اتکا مئے گما مئے مارا شریک بوتا، اتکا مئے تسلی داتا، منی پتے کرا اتکا، ما آئی باز باز منتواراں۔ ما ہمے لوٹیں کہ مئے قاتلاں سزا برسی بس۔ یک ننوی 3 سال چکیں آ ہاسپٹل آئیں، آ آپریشن بوتا، آ ہوشا اتکا ڈائریکٹ چی گوشتا، منا بزگ کت، منی مات شہید کت، منی مات ءِ قاتلاں بجنت، منی مات ءِ قاتلاں بجنت۔ سے رندا ہمے ننوا 3 سالی چکا توارا پر کتگ۔ انگتا گڑا سرکار ایکشن نزوری، ما نزوری، عوام نزوری، کئے نزوری؟ اے ننوا آواز ءَ دردناکیں آواز، یک بیانی۔ انگتا آئی قاتلاں سزا مرسیت، گڑا دیما چے بیت؟ دگہ چنچو برمش چورا بیت، دگہ چنچو گہار ءِ جگر روک بیت، چنچو مات ءِ جگر روک بیت۔ آ، اے مردم مارا گونا، مئے گما دور نہ کننت۔ منی مات ءِ جگر سچیت، آئی قاتلاں سزا برسیت، منی مات ءِ دل کمو ہلکا بیت، آئی دل ءِ درد کمو ہلکا بیت، آئی دل ءِ درد پریں، آئی گم ءُ پریشانی پرنت، ادو ہچ وڑا دور نیاہنت۔ آئی قاتلاں سزا برسیت، مات ءِ دل کمو سکون تر بیت۔ ہرچ گریب نہ وتی لوگ ءِ توکا سکون نہ انت۔ ما ہنو تنا اے ریلی ءَ در اتک ءُ ہت نہ کتا۔ ما میڈیا ءِ منت واراں، ما وتی برات ءُ گہارانی درستینانی منت واراں، منی گوما اتکگ۔ آہانی من باز باز منت ءَ گراں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ ما ہمے گپ ءَ جناں کہ تنا یک کسے ہچ کت نہ کن۔ یک گریبے وتی لوگ ءِ توکا شپا وپتگ وابا انت، آ سکون نہ انت۔ پرچا اشی ذمہ دار کئے انت؟ اے کہ قاتل کاہاں حملہ کننت، اے تنا ظاہری کت نہ کننت، تنا اشانی گوما ہچ نہ بیت۔ اشاں سپورٹ کنگ بوگا انت، اشاں سلاہ دیگا انت، اشاں کئے سلاہ دیگا انت، اشاں کئے سپورٹ کنگا انت، ہمے قاتل دگیجگ بہ بیت۔ اے دوئیناں مرچی ما سزا ما اشیں برسی ہرچ وڑا۔ اے مات ءِ دلیں، دل ءِ گپی، اے مئے دردیں دلانی، اے یک ننوے آوازیں، اے برمش ءِ دل ءِ دردی کہ مات ءِ قاتلاں سزا بدیت، مات ءِ قاتلاں بجنت۔ بلے ہاں، دگہ دو در کیت مرچی، اے دوئیناں سزا رسیت۔ آ مستر کہ نشتہ، کمانڈر کہ نشتہ، آ کئے انت؟ اے سلاہاں آئی ءَ دیگا انت، آ آئی ءَ ایشی ءَ سپورٹ کنگا انت، مدد کنگا انت۔ اے کئے انت؟ دگہ دو اے وڑیں کچک درگیجیت و سلاہ بڈا دنت و مردمانی لوگا را دنت کہ دگہ یک گہارے شہید بکنت۔ ما مردم گپتا، دز مئے لوگ ءِ مردماں گپتگ۔ ما اتھارٹی سرکار ءَ ہمے واسطہ داتا کہ سرکار ءِ کاریں کہ مردمانی حفاظت ءَ بکن، آ ملک ءِ توکا امن بیاریت۔ باید انت آئی ءِ مجرم ءَ سزا برسیت۔ اگاں سزا مرسی، اے دوئیناں، ہمے دوئیں کہ جنوک بوتگاں، اشاں تپنگ و سلاہ دیگ بوتا، گون بوتگاں، سے کس بوتگاں، اے سئیں گپتگاں۔ مرچی کہ مستر نشتا، اگاں آ مستر گرگ مہ بیت، آ مسترا سزا مہ رسیت، آ مستر باندا ہمے وڑیں سے دگہ کس داریت و دگہ سے تپنگے دنت و دگہ یک لوگے ءَ راہ دنت۔ ملک ناز ءِ وڑیں دگہ گہارے شہید بیت، برمش ءِ وڑیں دگہ چکے چورہ بیت و برمش ءِ وڑیں دگہ چکے ٹپی بیت۔ ہرچ مات ءُ گہارے حال اے مہ بیت و ہرچ لوگ چو ترون نیگا برانز مہ گیت و ہرچ لوگا انصاف برسیت، ہرچ قوما انصاف برسیت۔ بلوچ قوم ہمے واسطہ مرچی در اتکا، یک برمشے واسطہ در نیتکا، یک شہید ملک ناز ءِ واسطہ در نیتکا۔ اے پورا اے الگین شہید ملک ناز ءِ براتیں و بلوچ قومی ہمے واسطہ در اتکا کہ تاکہ ہرچ گہارے و ہرچ ماتے حالے مہ بی۔ ما منت واراں وتی باز باز قوم و راج ءِ پلیں براتانی، بانکیں گہارانی کہ آہاں انصاف ءِ ساتھ داتا و آہاں مارا ساتھ جی داتا۔ ما ہمے گپ اولی سرا جتگ و آخری ہنگا ہمے گپا جناں کہ ہمے کہ مستریں اشانی، اشاں سلاہ دیگا انت، ہمیشی ءَ گرفتار کنگ بہ بیت۔ ایشی ءَ پرچا گرفتار نہ بی؟ اے کجا؟ ایشی ءِ بارہ انگت کس ءَ پرچا معلوم نہ انت؟ ہمیشی ءَ ما میڈیا ءِ باز باز منتوار کہ اتکا مئے گوما شریک ایں۔ ما حکومت ءَ چہ ریکویسٹ کناں، چیف منسٹر ءَ چہ منا امید ایں کہ آ قاتل ءَ مستر مسترین ءَ درگیجی۔ اے گینگ ءَ کئے کہ چلائینگا ایں، اے گینگ ءِ مستر کئے انت؟ من ریکویسٹ کناں چہ حکومت بلوچستان ءَ، چیف منسٹر ءَ کہ ہما مجرم ءَ بگی کہ اشاں پرماہگا ایں، اے قاتلانی مستریں، سلاہ دیگا ایں، سپورٹ کنگا ایں۔ بس باز باز منتواراں من میڈیا ءِ، من حکومت ءِ، من عوام ءِ، من پبلک ءِ، پورا مردمانی باز باز منتوار کہ مئے گما مرچی لوراں۔ ما منتوار ایں، منتوار ایں، بلوچ ءِ کہ ہرچ دنیا کو۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔